اسرائیل ءَ ایران ءِ سرا ارش کتگ۔ اسرائیل ءَ مزنیں فضائی ارش کنان ءَ ایران ءِ ہلاپ جنگ ءِ بندات کتگ۔ عرب میڈیا ءِ ردا اسرائیل ءَ فوجی تنصیبات ءُ جوہری تنصیبات نشانگ جوڑ کتگ۔ اسرائیلی ارش ءَ شش ایٹمی سائنسدان شہید۔ اسرائیلی فوج ءَ ایران ءِ سرا پنچ مرحلہ ءَ ہشت دمگانی سرا ارش کتگ۔ ایران ءِ سرکاری میڈیا ءِ ردا اسرائیلی ارش ءَ ایرانی فوج ءِ چیف آف اسٹاف میجر جنرل محمد باقری شہید۔ اسرائیل ءَ ایران ءِ بازیں دمگاں فضائی ارش کتگ۔ ارشانی آسرا فوجی اہداف ءَ تاوان ءُ ہاسیں شخصیات ءِ کشگ ءِ دعوی کنگ بوتگ۔ اسرائیلی ارش ءَ میجر جنرل غلام علی راشد ءُ آئی ءِ بچ ہم شہید بیتگ۔ ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءِ رد عمل دیما اتکگ۔ آئی ءَ ہبردار کتگ کہ اسرائیل ءَ ترندیں سزا دیگ بیت۔ آیت اللہ خامنہ ای ءَ ایرانی قوم ءَ مخاطب کنان ءَ گوشتگ کہ صہیونی ریاست ءَ مئے سرزمین ءِ ہلاپ گھنونا جرم کتگ، رہائشی ماڑی نشانگ جوڑ کتگ۔ اسرائیل ءَ پاکستان ءِ نیمگ ءَ چہ ایران ءِ سرا ارش ترندیں لبزاں ایر جتگ۔ وزارت خارجہ ءِ نیمگ ءَ چہ گوشگ بیتگ کہ پاکستان ایرانی عوام ءَ گوں یکجہتی درشان کاں۔ اسرائیلی اشتعال انگیزی کاروائی دمگی ءُ میان استمانی امن ءُ سلامتی ءِ واستہ سنگین خطرہ ایں۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل اینتونیو گوترس ءَ مشرق وسطی ءِ تازہ کش ءُ چیل ءِ پیش نظر اسرائیل ءُ ایران دوئینانی سرا زور داتگ کہ آ گیش ءَ چہ گیش تحمل ءِ مظاہرہ بکناں۔ اقوام متحدہ ءِ نیمگ ءَ چہ مشرق وسطی ءِ فوجی کش ءُ چیل ءِ مذمت کنگ بیتگ۔ ایران ءِ جوہری تنصیبات ءِ سرا اسرائیلی ارش ءِ سرا تشویشے۔ مزن وزیر شہباز شریف ءَ ابوظہبی ءَ متحدہ عرب امارات ءِ صدر شیخ محمد بن زید النہیان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ پاک بھارت کش ءُ چیل ءَ تعمیری کردار ادا کنگ ءِ سرا متحدہ عرب امارات ءِ منت گپتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی، دمگی ءُ میان استمانی امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوں امریکی ناظم الامور نٹالی بیکر ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ اے درگت ءَ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ گوشگ انت کہ دری کارانی وزیر ءَ چہ امریکی ناظم الامور ءَ اسلام آباد ءَ گند ءُ نند کتگ۔